سپریم کورٹ ءِ نیمگ ءَ بلوچستان سرکار ءَ یک ماہ ءِ نیام ءَ لوکل ڈومیسائل ءِ بابت ءَ قانون سازی کنگ ءِ فرمان۔ چیف جسٹس ءِ سروکی ءِ سئے باسکی بینچ ءَ بلوچستان ءِ لوکل ڈومیسائل ءِ بابت ءَ کیس گوشدارگ۔ سپریم کورٹ ءَ ہائی کورٹ ءِ فیصلہ برجاہ داشتگ ءُ بلوچستان سرکار ءَ فرمان داتگ کہ یک ماہ ءِ نیام ءَ قانون سازی سرجم کنگ ءُ آمید گس ءِ دیم ءَ پیش کنگ بہ بیت۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان مارا بیہار مہ داں، مارا منگلیک دست ءَ نیست۔ عمران خان ءِ فارن فنڈنگ چہ امریکہ، اسرائیل ءُ ہندوستان ءَ بوتگ۔ عمران خان ءِ انجام چہ اشرف غنی ءَ بدتر بیت۔ عمران خان ءَ امریکی ایجنڈا ءِ سرا سی پیک برباد کتگ ءُ عمران خان ءَ درستیں منصوبہ بے سوب کتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن نوں زانگ ءَ اِنت کہ جاور کجام نیمگ ءَ روگ ءَ اَنت۔ ادارہانی ہلاف ءَ مہم چلائینگ بوہگ ءَ اِنت، ہمائیں پی ٹی آئی ءِ سرکار اتکگ ءُ پندل سازگ ءَ اِنت۔ نواز شریف ءَ گوست ءَ گوں ہندوستانی بیپاریاں گند ءُ نند کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءِ نیمگ ءَ آصف زرداری ءِ تپنگ ءِ بیہار ءَ ہچ اوپار نہ کنیں، آصف ءِ سرا ڈرون کیمرہ ءِ ارش ءِ پٹ ءُ پول کنگ بیت۔ I S I ءُ اے دگہ ایجنسی ویل ءِ پٹ ءُ پول ءَ بہ کناں۔ عمران خان ءَ مارا بیہار مہ داں، آئی ءَ گوں ہما کنیں، آئی ءِ پدریچ یات کن۔ ما تپنگ ءَ ہچ کارمرز نہ کتگ ءُ ما تپنگ ءِ کارمرز کنگ ءَ زانیں۔ مئے گوما سیاست بہ کن، سیاست ہرچی کسی حق اِنت، ما تئی بیہار ءَ چہ نہ ترسیں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ گل ءِ سینئر راہشون دیوان، دیوان ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ گوں اتحادی گل ءَ گند ءُ نند ءِ بابت ءَ ہم گپ ءُ تران کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ من انچیں پلانے جوڑ کتگ کہ اپوزیشن نہ زانت کہ آئی ءَ گوں چے بوہگی اِنت کہ تحریک عدم اعتماد ءِ بے سوبی ءَ پد درستانی حساب ءَ برابر کناں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن وتی شوق ءَ پورا بہ کن، عمران خان ءَ پدا باج بارت۔ ہارس ٹریڈنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ اسپیکر ءَ واک ءُ اختیار دئیگ بوتگ۔ اسپیکر ءِ اختیار ءَ کس چیلنج کت نہ کنت، اپوزیشن ءَ 172 باسک آرگی۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ وتی انجام ءَ سر اِنت، پمیشکا بازاری زبان کارمرز کنگ ءَ اِنت۔ عمران خان دیم بیت ءُ مقابلہ ءَ بہ کن۔ چوشیں زبان کارمرز کنگ ءَ بند بہ کن، آ وت ترس ءُ بیم ءِ آماچ اِنت ءُ دگراں دز ءُ ڈنگ گوشگ ءَ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ پیکا آرڈیننس ءِ بابت ءَ اٹارنی جنرل خالد جاوید خان ءَ گوشتگ کہ پیکا آرڈیننس ءِ آہگ ءَ پد ما زانتگ کہ اے قانون رد کارمرز کنگ بیت۔ اگاں منی گپانی سرا عمل درآمد کنگ نہ بوت، گڑا اے کیس ءِ دفاع نہ کناں۔ سپریم کورٹ ءَ 2013 ءِ گچینکاری ءِ دھاندلی ءِ بہتام ءِ ایاز صادق ءِ درخواست ءِ سرا عمران خان، نادرا ءُ الیکشن کمیشن نوٹس داتگ اَنت۔ 2013 ءِ لس گچینکاری ءِ این اے 122 ءِ دھاندلی ءِ بہتام ءِ معاملہ ءَ ایاز صادق ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ سرکار ءَ کورونا ءِ وبا ءِ نیام ءَ معیشت ءِ رکینگ ءِ واستہ ترندیں گامگیج زورگ بوتگ۔ پاکستان ءِ معیشت نوں مھکم بوان ءُ دیمروئی کنگ ءَ اِنت۔ ملک ءِ معیشت ءِ گہتری ءِ واستہ مالیاتی مینجمنٹ ءِ واستہ ترندیں گامگیج زرتگ۔ سرکار ءَ کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ درگت ءَ بازیں جنجالانی دیمپانی کنگ کپتگ۔ وڈھ ءِ نزیک ءَ کاکا ہیر ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم بیران ءُ دو سک باز ٹپی بوتگ اَنت۔ لاش ءَ وڈھ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ٹپی بنداتی طبی کمک دئیگ ءَ پد خضدار اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ بیران ءُ ٹپی بوتگیں مردمانی سیادی چہ قلعہ عبداللہ ءَ گوشگ بوہگ ءَ اِنت۔